حسین، یا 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 حسین۔ او موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ او تیݙے بابے کوں مل زہر ڳئی، تیݙے بابے کوں مل زہر ڳئی۔ سائݨی کوں ایہو ݙساوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ڳیا وقت فجر دا مل ہوکا تے بغداد دے شہر وچالے، کوئی قیدی مر ڳیا قید خانے وچ، جیندی قید ہئی 14 سال۔ او کوئی رشتہ دار واقف ہووے، او ایندا آݨ کے میت سنبھالے۔ او نہیں کوئی واقف مزدوراں دے، کر ݙیسوں میت حوالے۔ دستور مطابق دھی وارث ہے پیو دے جنازے دی، لیکن دستور مطابق دھی وارث ہے پیو دے جنازے دی، لیکن او ایں سید مسافر دا کوئی نہیں، ایں سید مسافر دا کوئی نہیں، جو ہتھ تے پیر بݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ او تیݙے بابے کوں مل زہر ڳئی، تیݙے بابے کوں مل زہر ڳئی۔ سائݨی کوں ایہو ݙساوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ واہ قسمت موسیٰ کاظم دی، ایہا درد رویندا ہے ساکوں۔ واہ قسمت موسیٰ کاظم دی، ایہا درد رویندا ہے ساکوں۔ پتراں دے ہوندے سید دے، پتراں دے ہوندے سید دے، او محمود نہ رسن لہاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ او تیݙے بابے کوں مل زہر ڳئی، او تیݙے بابے کوں مل زہر ڳئی۔ سائݨی کوں ایہو ݙساوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ قرآن کوں پڑھ دیا امت نے کیتا قید رضا دے بابے کوں۔ قرآن کوں پڑھ دیا امت نے کیتا قید رضا دے بابے کوں۔ او بس اتنی مہلت ݙیون ہاں۔ بس اتنی مہلت ݙیون ہاں۔ رڄ دھیاں کوں ڳل لاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہاں۔ او تیݙے بابے کوں ݙساوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ او تیݙے بابے کوں مل زہر ڳئی، تیݙے بابے کوں مل زہر ڳئی۔ سائݨی کوں ایہو ݙساوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ ڳیا وقت فجر دے مل ہوکا، تے بغداد دے شہر وچالے، کوئی قیدی مر ڳیا قید خانے وچ، جیندی قید ہئی 14 سال۔ او کوئی رشتہ دار واقف ہووے، او ایندا آݨ کے میت سنبھالے۔ او نہیں کوئی واقف مزدوراں دے، کر ݙیسوں میت حوالے۔ دستور مطابق دھی وارث ہے پیو دے جنازے دی، لیکن دستور مطابق دھی وارث ہے پیو دے جنازے دی، لیکن او ایں سید مسافر دا کوئی نہیں، سید مسافر دا کوئی نہیں، جو ہتھ تے پیر بݨاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ او تیݙے بابے کوں مل زہر ڳئی، تیݙے بابے کوں مل زہر ڳئی۔ سائݨی کوں ایہو ݙساوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ واہ قسمت موسیٰ کاظم دی، ایہا درد رویندا ہے ساکوں۔ واہ قسمت موسیٰ کاظم دی، ایہا درد رویندا ہے ساکوں۔ او پتراں دے ہوندے سید دے، پتراں دے ہوندے سید دے، او محمود نہ رسن لہاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ او تیݙے بابے کوں مل زہر ڳئی، او تیݙے بابے کوں مل زہر ڳئی۔ سائݨی کوں ایہو ݙساوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ قرآن کوں پڑھ دیا امت نے، کیتا قید رضا دے بابے کوں۔ قرآن کوں پڑھ دیا امت نے، کیتا قید رضا دے بابے کوں۔ او بس اتنی مہلت ݙیون ہا، بس اتنی مہلت ݙیون ہا، رڄ دھیاں کوں ڳل لاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ او تیݙے بابے کوں مل زہر ڳئی، او تیݙے بابے کوں مل زہر ڳئی۔ سائݨی کوں ایہو ݙساوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ میݙے مولا دی اولاد وچوں ہا جنازے اچ شامل موسیٰ رضا۔ میݙے مولا دی اولاد موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا، موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا۔ او تیݙے بابے کوں مل زہر ڳئی، او تیݙے بابے کوں مل زہر ڳئی۔ سائݨی کوں ایہو ݙساوے ہا، موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا، موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا، موسیٰ کاظم دیاں دھیاں کوں کوئی ونڄ کے حال سݨاوے ہا، موسیٰ کاظم دیاں دھیاں۔